اتفضل. يعني ليس معقولا بعد كل هذا النقاش وهذا الشد والجذب أن يغلق الملف في دقيقة. حكومة تقول أنا مستعدة، ثم مستعدة أيضا أن تتنازل عن حقها في طرح مشروع القانون. أنا لا أعرف كيف يدار هذا المجلس وبأي صيغة وبأي قرار. إما أننا أمام حكومة تفهم ماذا تفعل جيدا، وإما أننا أمام ريح تذهب وتأتي. هو نفس الكلام في قانون الجمعيات الأهلية، لا نعرف من مع من. نريد أن نفهم يا سيادة الرئيس، هذا المجلس صاحب قراره ولا كل شوية رايح جاي؟ انتوا كده بتهزقونا قدام الناس، احنا كده بنتهزق قدام الناس. قولوا لنا ماذا تريدون. رئيس المجلس في ناحية والحكومة ترجع في ناحية تانية. حضرتك تتحدث عن دولة حديثة وفجأة يخرج ممثل حكومة يقول احنا مستعدين خلاص. طب احنا عايزين نفهم بس من البداية، قولوا لنا المسائل ماشية ازاي عشان نعرف البوصلة ماشية ازاي، لأنه بكرة هتشوفوا الصحافة هتعمل فينا ايه. شكرا يا فندم. اولا القانون، انا اللي ملاحظ ان فيه لبس.